مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، پاکستان اقتصادی راہداری ردا برجاہیں منصوبہانی کامیابی ءَ چہ تکمیل ءِ واستہ پرعزم ایں۔ اسلام آباد ءَ چینی سفیر جیانگ ژیڈونگ ءَ گوں گپ ءُ تران کنان ءَ آئی ءَ گوشتگ، شاہراہ قراقرم، ایم ایل 1، گوادر پورٹ آپریشنل کنگ ءَ ہوار زراعت، صنعت ءُ I T پڑ ءَ کمک ارزشت داری۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ چہ نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر عبدالمالک بلوچ ءِ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ صوبہ ءِ مجموعی جاورحال، عوامی جیڑہ، عوامی گہبودی، ترقیاتی منصوبہ ءِ سرا شور ءُ سلاہ کنگ بوتگ۔ بلوچستان ءِ سیاسی ہم آہنگی ءُ جمہوری اقدار ءِ دیمروی ءِ سرا تپاک کنگ بیتگ۔ بلوچستان اسمبلی دیوان اسپیکر عبدالخالق اچکزئی ءِ چیردستی ءَ یک کلاکے دیری ءَ پد بندات بیتگ۔ دیوان ءَ مالی سال 2024 ءُ 25 ءِ ضمنی مطالبات زر ءِ سرا رائے شماری کنگ بیتگ۔ ایوان ءَ روکیں مالی سال ءِ ترقیاتی ہرچ ءُ درچ ءِ 19 مطالبات زر منظور بوتگ۔ بلوچستان گرینڈ الائنس وتی لوٹانی حق ءَ بلوچستان اسمبلی ءِ دیما نندانک جنگ ءِ جار جتگ، بلے انتظامیہ ءِ نیمگ ءَ اسمبلی ءِ دیما زہرشانی نندانک ءِ اجازت دیگ نہ بیتگ۔ انتظامیہ ءِ نیمگ ءَ زہرشانی کنوکاں شنگ شانگ کنگ ءِ واستہ ارسی گیس کارمرز کنگ بیتگ ءُ زہرشانی کنوکاں لٹ ءُ کٹ ہم کنگ بوتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوشتگ، مذاکرات ءِ سرا بیسہ ایر کنیں، حکومت ءِ ریٹ قائم کنگ ءِ واستہ ملازمین ءِ سرا لٹ شاپی کنگ بیتگ۔ ملازمین اسمبلی دیوان ءَ آڑوکی ودی کنگ لوٹاں۔ شاہراہ دفعہ 144 نافذ ایں، کس ءَ زہرشانی کنگ ءِ اجازت دات نہ کنیں۔ ملازمین مذاکرات ءِ واستہ واتر توار کنگ باں۔ بنجاہی وزیر جام کمال ءَ گوشتگ، ملکی برآمدات 30.3 درسد سر بوتگ، ملکی تاریخ ءَ اولی رند ءَ ریکارڈ برآمدات کنگ بوتگ۔ آئی ءَ گوشتگ، ما برآمد کنندگاناں درستیں ممکن آسراتی دیگ ءَ ایں۔ اوستہ محمد ءِ ہمک کنڈ ءُ گور ءَ گند ءُ گسرانی آکوٹ ءَ ابید دگہ ہچی گندگ نہ بیت، چریشی ءِ سبب ءَ مہلوک پریشان ایں۔ مہلوک ءِ گوشگ ایں، میونسپل کارپوریشن ءِ نیمگ ءَ شہر ءِ صفائی نہ کنگ ءِ سبب ءَ تیوگیں شہر ءَ گند ءُ گسڑ ہستاں۔ تیوگیں ملک ءِ وڑا صحبت پور ءَ گرم ءِ زور ہم گیش بوتگ۔ یک نیمگ ءَ گرم، دومی نیمگ ءَ لین ءِ بے جاریں لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک پریشان ءُ تکانسر ایں۔ مہلوک ءِ گوشگ ایں، کلاکانی کلاک لین نہ بوگ ءِ سبب ءَ ما جیڑہانی آماچ ایں۔ سندھ سرکار ءِ نیمگ ءَ مالی سال 2025 ءُ 26 ءِ بجٹ ءِ بابت ءَ کراچی ءِ تاجر برادری دلجم نیاں، آہاں دلگرانی درشان کتگ، گوشتگ نوکیں مالی سال ءِ بجٹ ءَ سندھ سرکار ءَ بازیں ٹیکس جتا ءُ بیپاری مردم جنجال گیش کتا۔ سندھ ءِ ایدگہ دمگانی وڑا کشمور ءَ امب تیار ءَ، اے سال ءَ ترندیں گرم ءَ آپ ءِ تنگی ءَ ابید ہندی زمینداراں فائدگ بیتا۔ کشمور ءَ امب ءِ فصل اے سال ءَ شر بوتگ، زمینداراں دلجمی درشان کتا ءُ اے سال ءَ امب ءِ بیپار ہم شر بی، آہاں جوانیں وڑا زر رسی۔ شہداد کوٹ ءَ نشہ ءِ کارمرز کنگ ءَ درستاں دیم ءَ، شہر ءِ ہمک کنڈ ءُ دمگ ءَ ورناہانی مزنیں کچ نشہ کنگ ءَ گندگ بی۔ شہداد کوٹ ءِ شہر ءَ ہمک وڑیں نشئی چیز بہا بی، دومی نیمگ ءَ پولیس ءُ انتظامیہ بے توار ایں۔ چیئرمین پاکستان تحریک انصاف بیرسٹر گوہر علی خان ءَ گوشتگ کہ بانی پی ٹی I حکم بداں گڑا خیبر پختونخوا اسمبلی ءَ پروشے۔ آمید گس ءَ مایوس کتا، بلے اللہ ءَ چہ امیت ہست ایں۔ بانی پی ٹی I ءَ انصاف رسی۔ بانی پی ٹی I ءِ ہلاف 300 مقدمہ درج بیتگاں۔ جے یو آئی ءِ راہشون مولانا عبدالغفور حیدری ءَ گوشتگ، امریکہ ءَ ہچ بھروسہ نیست، سعودی عرب ءُ پاکستان ءِ باز شریں سیادیاں۔ ٹرمپ تیوگیں دنیا ءِ چوہدری جوڑ بوگ لوٹی۔ پاک بھارت جنگ ءِ نیام ءَ ٹرمپ ءَ گوشتگ کہ آئی ءِ جنگ ءَ گوں ہچ وڑیں سیادی نیست۔ وزیر ریلوے حنیف عباسی ءَ گوشتگ، ریلوے ارباں کلدار ءِ زمین واگزار کنائینگ بوتگ، ریلوے اسٹیشن اپ گریڈ کنگ بیگ ءَ اِنت، ریلوے ترقی ءَ چہ ملک ءِ ترقی وابستہ اِنت، ریلوے پڑ ءَ گہتری آرگ ءِ واستہ کوشست کنگ ءَ اِنت۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءَ گوشتگ کہ ایران ءِ جوہری صلاحیت ہلاس بیتگ، نوں ایران دوبر جوہری پروگرام جوڑ نہ کنت۔ اسرائیل ءُ ایران دوئیناں جنگ بندی ءِ ہلاپ ورزی کتگ۔ سعودی عرب ءَ جوانیں کردے ادا کتگ۔ قطر ءِ مزن وزیر محمد بن عبدالرحمن ءَ گوشتگ کہ قطر ءِ ریاست ءِ ارش ناقابل قبول اِنت، ایران ءَ سفارتی آداب ءِ ہلاپ ورزی کتگ۔ قطر ءَ امریکی اڈیانی سرا ارش ءَ گوں ترندیں لبزاں ایر جنیں۔ قطری ایئر ڈیفنس ءَ گوں سوبمندی ءَ ایرانی ارش سوبمند کتگ اَنت۔ کوئٹہ ءِ مغربی بائی پاس ءِ دمگ ءَ مستونگ ءَ چہ آیوکیں ایرانی پیٹرول ءَ چہ چکاریں لوڈر رکشہ ءِ ٹکر ءَ چہ لوکل بس ءَ آس لگتگ۔ لوکل بس ءُ لوڈر رکشہ سرجم ءَ ستکگ۔ ویل ءَ شش مردم بیران ءُ ٹپی بوتگ۔ ٹپی مردماں چہ چار ءِ جاور نگیگ اَنت۔ ایران اسرائیل ءِ نیام ءَ جنگ بندی ءِ باضابطہ جار ءَ پد خلیج فارس ءِ جاورحال گہتر بیگ ءِ سرا پی آئی اے ءِ فضائی آپریشن بحال دیگ بندات بیتگ۔ پی آئی اے ءَ پاکستان ءَ چہ قطر، بحرین، کویت ءُ دبئی ءِ فضائی آپریشن بحال کتگ۔ زانگ بہ بیت، پروازانی شیڈیول ءِ منسوخی ءِ فیصلہ خلیجی ملکاں جنگی جاور ءِ سبب کنگ بوتگ۔ ایران ءَ جنگ بندی ءِ سرا عمل درآمد بندات کتگ۔ ایرانی میڈیا ءِ ردا جنگ بندی ءَ چہ پیسر اسرائیلی مقبوضہ دمگانی سرا میزائل ارش کنگ بیتگ۔ اسرائیلی اخبار ءِ ردا ایران ءِ نیمگ ءَ چہ 2 کلاک ءِ نیام ءَ اسرائیل ءِ سرا ششمی میزائل ارش کنگ بیتگ۔ دومی نیمگ ءَ ایرانی پاسداران انقلاب کمانڈر ان چیف میجر جنرل پاک پور ءَ گوشتگ کہ کامیاب ءُ فتح ءِ سرا ملت ایران ءُ شہداء ءِ کہولاں مرادبات پیش کناں۔ کمانڈر ان چیف پاسداران انقلاب ءَ گوشتگ کہ ٹرمپ ءَ ایران ءِ ہلاپ واتر جارحیت کت گڑا آئی ءَ شریں وڑ ءَ پسو دیگ بیت۔ اسرائیلی مزن وزیر نیتن یاہو ءَ گوشتگ کہ اسرائیل ءَ ایران ءَ گوں ٹرمپ جنگ بندی ءِ تجویز ءِ سرا تپاک کتگ۔ نیتن یاہو ءَ گوشتگ کہ اسرائیل ءِ دفاع ءِ حمایت ءُ ایرانی جوہری ہترہ ءِ ہلاس کنگ ءَ شرکت ءِ سرا صدر ٹرمپ ءِ منتوار آں۔ اسرائیل جنگ بندی ءِ کجام ہلاپ ورزی ءِ سرا طاقتور جواب دنت۔ اسلام آباد ءَ مزن وزیر شہباز شریف ءِ سعودی عرب ءِ سفیر نواف المالکی ءَ گوں ٹیلی فونک رابطہ۔ مزن وزیر ءَ قطر ءَ امریکی فوجی اڈہ ءِ سرا ایرانی میزائل ارش ءِ رپورٹ ءِ سرا تشویش درشان کتگ۔ جارک ءِ ردا مزن وزیر شہباز شریف ءَ خطہ ءِ کش ءُ چیل کم کنگ ءُ امن ءِ بحالی ءِ واستہ ہمگرنچی کوشست ءِ سرا زور داتگ۔